لېكسىيە ۋەتەنداش، چىسلا. بۈگۈن 2022-يىل 6-ئاينىڭ 23-كۈنى ۋەتەندىشىم. يۇقىرىدا كەتتۇق، سىياسىي جەھەتتە سۆزلىدۇق، پېنسىيەگە چىقىرىلدى، ھوقۇقى تارتىپ ئېلىندى، ھەتتا ھەربىي ھوقۇقىمۇ تارتىپ ئېلىندى. بېيجىڭگە قايتىپ كەلدى، ئايروپىلانغا ئولتۇرالمىدى، پويىزغا ئولتۇرالمىدى. مۇشۇ راست بولىدىغان بولسا، دېمەك، ھازىر جۇڭنەنخەيدە سىياسىي ئۆزگىرىش ئىشقا ئاشتى دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭ ئىقتىسادىي ئىپادىسىنى كۆرۈپ باقايلى. ھازىر تور بەتلىرىدە، كەينى-كەينىدىن كېلىۋاتقان تور بەتلىرىدە نېمە دېيىلىۋاتىدۇ؟ مەسىلەن، جاڭ لىننىڭ نەزەرى، چىن پوكۇڭ، ئانىڭدىكى يەنە جاڭ سىنجې قاتارلىقلارنىڭ ئايرىم، يەنە ئايرىم تور بەتلىرىدە نېمىلەر كېلىۋاتىدۇ؟ يېڭىدىن-يېڭىدىن چىقىۋاتقان تور بەتلىرى. نېمە دېدى؟ كۈلەمسىز ھازىر مۇشۇ تەرىقە نېمە دەيسىز؟ مەن بىر مىسال دەپ بېرەي. ئۆينى مەجبۇرىي سېتىشقا باشلىدى. بۇنى قويۇپ تۇرايلى. بۇ مەجبۇرىي سېتىش دېگەن بىر چىرايلىق ئاڭلىنىدىكەن دەيدۇ بىر مىقياستا. ھازىر ئۆينى سېلىنغان ئىمارەتلەر، توختاپ قالغانلار، بازىرى يوق ئۆيلەرنى پۇقرالارغا، بولۇپمۇ يېزا ئىگىلىك پۇقرالىرىغا، دېھقانلارغا سامساققا تېگىشىۋاتقان گەپ، ۋەتەنداش. بۇغدايغا، قوناققا تېگىشىۋاتقان گەپ، ۋەتەنداش. سەن مانچىلىك قوناق، مانچىلىك بۇغداي بەرسەڭ، مانا شۇنىڭ ھېسابىغا ما ئۆينى ساڭا بېرىمەن. مالنى مالغا تېگىشىۋاتقان گەپ، ۋەتەنداش. بۇ بىر سىز ئۈچۈن چۆچەك بولامدۇ؟ ماۋزېدۇڭ دەۋرىدە قۇشقاچنى يوقىتايلى، چاشقاننى يوقىتايلى، چىۋىن پاشىنى يوقىتايلى دەپ شوئار توۋلىغان. شۇنىڭغا سېلىشتۇرسىڭىز، بۈگۈن ئۆي ئىمارەت، جۇڭگو ئىقتىسادىنى ئىقتىساد قىلىپ تىكلەپ تۇرغان ئۆي ئىمارەت تىجارىتى سۇغا چىلاشتى. ئۈمىد قالمىدى. تەرەققىيات، پەرەققىياتتىن سۆز ئاچماڭ. ئەمدى بۇنى بازارغا سالسىڭىز، ئالىدىغان ئادەم چىقمىدى. شۇڭا بىز بۇنى دېھقانلارنىڭ قولىدىكى سامساققا، دېھقانلارنىڭ قولىدىكى بۇغدايغا تېگىشىمىز دېگەن يەرگە يەتتى. ھازىر بەزى تور بەتلەر مەسىلەن، يۈەن شياڭ، يۈەن شياڭ، يۈەن شياڭ دەيدىغان بىر بالىنىڭ، يۈەن شياڭ، ھە، يۈەن شياڭنىڭ كۆزىتىشى مانا شۇنداق بىر بالىنىڭ سۆزلىرىنى سىلەرگە يەتكۈزگەن، ئىقتىسادقا ئالاقىدار. شۇ بۈگۈن نېمە دەپتۇ؟ ئېسىمدە تۇتالمىدىم ئىسمىنى. بۈگۈن ھازىر جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى 89% كېتىپ بولدى. دېمەك، بۇنىڭ گېپى بىلەن ما گەپ ئىككىسى راست چىقىپ قالدى. سامساققا تېگىشىۋاتىدۇ، بۇغداي قوناققا تېگىشىۋاتىدۇ. مانا، مانا كۆرۈڭ ۋەتەندە. ئىقتىساد شۇ يەرگە چۈشتى دەيلى. ئەمدى ئىقتىساد توغرىسىدا ھازىر جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى سودا جەمئىيىتى بۇ توغرىدا نېمە دېدى؟ مانا ئاڭلاپ تۇرۇڭ، ھە؟ مۇنداق گەپ. جۇڭگونىڭ ئىقتىسادىنى پەرەز قىلىشقا بولمايدۇ. ياۋروپا، ئامېرىكا، كورېيە جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. ياكى جۇڭگونىڭ ئىقتىسادىنى پەرەز قىلىشقا بولمايدۇ دېگەن گەپ تەرەققىياتى نېمە؟ چېكىنىشى نېمە؟ ئەگەر چېكىنسە، چېكىنىشى نېمە؟ تەرەققىي قىلسا، ئاساسى نېمە؟ بۇنى پەرەز قىلىشقا بولمايدۇ. ھېچكىم پەرەز قىلالمايدۇ. شۇڭا ھازىر ئامېرىكا، كورېيە ۋە ياۋروپا ئىتتىپاقى جۇڭگودىن بارلىق بىساتىنى كۆتۈرۈپ چېكىنىشكە باشلىدى. بۇ ماۋزۇ، ۋەتەنداش. بۇ ماۋزۇ 6-ئاينىڭ 23-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ بىر ماقالە. ماقالىدە جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى سودا جەمئىيىتىنىڭ رەئىسى بېتتىنا بېخەنزېن. بۇ گېرمانىيەلىكمۇ نەلىك بىلمىدىم. بېتتىنا بېخەنزېن خانىم مۇنداق كۆرسەتتى. بۈگۈن جۇڭگونى بىردىنبىر پەرەز قىلىشىمىز مۇمكىن. ئۇ بولسىمۇ جۇڭگونى پەرەز قىلالماسلىقتۇر. بىزنىڭ پەرىزىمىز مۇشۇ، ھازىر جۇڭگونى پەرەز قىلىش، قىياس قىلىشقا بولمىدى. ئۇنىڭ ئىقتىسادىي ئەھۋالى توغرىسىدا ياكى ئۇنداق دېيىشكە، ياكى مۇنداق دېيىشكە بولمىدى. مۇشۇ ياكى ئۇنداق، ياكى مۇنداق دېيەلمىگەنلىكىمىزنىڭ ئۆزىلا بۇ بىر پەرەز، بۇ بىر قىياستۇر دەيدۇ. مۇنداق مۇھىت سودا تىجارەتكە پايدىسىز. دېمەك، بۇ ھۆكۈم بۇ. بىز ياۋروپالىقلار بولايلۇق، ئامېرىكىلىقلار بولايلۇق، كورېيەلىكلەر بولايلۇق، ھازىر جۇڭگونىڭ بازىرىدا سودا قىلىش بىزگە مۇمكىن بولمىدى. دېمەك، بىلەلمەسلىكىمىز، پەرەز قىلالماسلىقىمىز بۇ سودا تىجارەتكە پايدىسىز بولدى. بۈگۈن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نۆل دەرىجىگە چۈشۈرۈشى، سىياسىتى ئاخىرلاشمىدى. ۋىرۇسنى نۆل دەرىجىگە چۈشۈرۈش سىياسىتى ئاخىرلاشمىدى. بىردەم ئىلگىرىلەش، بىردەم قامال قىلىش، بىردەم تىزگىنلەش، مۇشۇنداق كۆمسەم پۇشامۇ، ياپسام پۇشامۇ، ئۇنى قىلايمۇ، بۇنى قىلايمۇ؟ بېخەنزى خانىم شۇنى بىلمەپتىكى، بۇ جۇڭگولۇق دېگەن مۇشۇ لۇقنىڭ ئادىتى. چۇۋۇپ توقۇش. خۇددى چويلا توقۇغاندەك چۇۋۇپ توقۇش. بۈگۈن چۇۋۇپ تاشلاش، ئەتە توقۇش. ئەتە توقۇش، پۈتتۈرۈش، بۈگۈن چۇۋۇپ تاشلاش جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئالاھىدىلىكى. ياكى بۇ ھاكىمىيەتنى باشقۇرۇۋاتقان جۇڭگولۇقنىڭ ئالاھىدىلىكىدۇر. بېخەنزى خانىم، سىز ياخشى خۇلاسە چىقىرىپسىز. نېمە دەيسىز؟ بىر كۈن ئىلگىرىلەش، بىر كۈن قامال قىلىش، بىر كۈن ۋىرۇس بىلەن تىزگىنلەش. جۇڭگو جەمئىيىتى مانا مۇشۇ. ئىلگىرىلەش، قامال قىلىش، تىزگىنلەش. جۇڭگو جەمئىيىتى مۇشۇ، مۇشۇ جەمئىيەتتە بىز نېمىگە تىجارەت قىلىمىز؟ بۈگۈن بېخەنزى خانىمنىڭ ئوتتۇرىغا، بېخەنزىن خانىمنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى مۇشۇ. ئەڭ مۇھىمى، يەنى بۇ ئەمدى بۇندىن كېيىنكى دۇنيا تارىخىدا بىر ئۇقۇم بولۇپ قېلىشى مۇمكىن. دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. بىردەم قامال قىلىش تۈگىدىمۇ؟ بۇ ئىش ياۋروپا ئىتتىپاقى باش شتابىنىڭ تاللىشىغىمۇ ئىمكان بەرمىدى. نېمىنى تاللاپ، نېمىنى قويۇش؟ مەسىلەن، سودا جەمئىيىتى باش شتابىنىڭ نېمىنى تاللاپ، نېمىنى قويۇشى، نېمىنى قىلىپ، نېمىنى قىلماسلىقىمۇ مۇمكىنلىك، ئىمكانىيەت بەرمىدى دەي. جۇڭگودا بۇنداق ئىمكانىيەت بولمىدى دەپ، بەرمىدى دەي. باشقا نۇقتىلارنى ئىزدىمەكتىن باشقا چارە قالمىدى. قەيەرگە بارىمىز؟ تىجارەت قىلىشىمىز كېرەك. نەگە بارىمىز؟ ھىندىستانغىمۇ؟ ۋيېتنامغىمۇ؟ مالايا، پالايا دېگەنلىك كىچىك دۆلەتلەر كۆتۈرەلمەيدۇ بىزنى. نەگە بارىمىز؟ ھازىر بۇنىڭ ئىچىدە كورېيە جۇڭگودىن چېكىنگەن شىركەتلەرنىڭ ھەممىسى ھازىر ئامېرىكىنىڭ بازىرىغا كىردى. ئامېرىكىدا شىركەت، ئامېرىكىدا تىجارەت، ئامېرىكىدا دوللار خەجلەيدىغان بولدى. دېمەك، جۇڭگودىن چېكىنىپ چىقتى بۇ شىركەتلەر، كورېيەنىڭ ئامېرىكىغا كېلىپ يەرلەشتى. ھازىر بېخەنزى خانىم گېرمانىيە، ياۋروپا ئىتتىپاقىنىڭ نەگە بارىمىز؟ تاللايدىغان يېرىمىزدە. ھازىر ياۋروپا سودا باش شتابىنىڭ بېشى قاتتى. ھەتتا ئۇنىڭ تاللىشىغىمۇ مۇمكىنلىك يوق دېدى. شۇڭلاشقا، بېخەنزى خانىم نېمە دېدى، بىز چارە قالمىدى دەيدۇ. دۇنيا ئەمدى جۇڭگونى كۈتۈپ تۇرالمايدۇ. جۇڭگو ئىچكى تاشقى سىياسىتىنى ئۆزگىرەمدۇ؟ كۈتۈپ تۇرالمايدۇ. جۇڭگو ۋىرۇسنى تىزگىنلەمدۇ، نۆلگە چۈشۈرەمدۇ؟ دۇنيا ئەمدى كۈتۈپ تۇرالمايدۇ. جۇڭگو ئۆزىنىڭ ھازىرقى دىكتاتور ھالىتىنى ئۆزگەرتىپ، بىز تەلەپ قىلىۋاتقان ياكى ئىنسانىيەت تەلەپ قىلىۋاتقان دېموكراتىك تۇرمۇشقا، دېموكراتىك ئىستىلى بار بىر جەمئىيەتكە ئۆزگىرەمدۇ، كىرەمدۇ؟ دۇنيا ئەمدى كۈتۈپ تۇرالمايدۇ. بۈگۈن دۇنيا جۇڭگونى كۈتۈپ تۇرالمايدۇ. ئەلە شەھىرىڭنى. بۇ مەن باشتا ئېيتتىمغۇ. بۇ مۇشۇ كۈنلەرگە نىسبەتەن ئېيتقاندا، دۇنيا تارىخىنىڭ، مەيلى ئىقتىساد، مەيلى دىپلوماتىك مۇناسىۋەتلەر تارىخىنىڭ، مەيلى دۆلەتلەر ئارا تارىخنىڭ، مەيلى دۇنيا سودا ئۇ بۇ دېگەن تارىخنىڭ ھەممىسىگە نەزەر ئاغدۇرسىڭىز، ۋەتەندىشىم، بۇ بىر ئۇقۇم، ناھايىتى گۈزەل ئۇقۇم. ناھايىتى گۈزەل ئۇقۇم. ئەمدى بۇ يەردە جاڭ سىنجەينىڭ سۆزى بىلەن مۇنداق ئاخىرلاشتۇرايلى. قايتا سايلىنىش رەئىس شى جىنپىڭ ئۈچۈن، ئۇ سائەت 12دە كېلىدىغۇ جاڭ سىنجەينىڭكى سۆزلىرى. قايتا سايلىنىش ھازىر سىرلىق بىر نەرسە بولۇپ قالدى. مەسىلەن، 20-قۇرۇلتايدا يەنە بىر قېتىم سايلىنىش شى جىنپىڭ ئۈچۈن يا جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن بۇ سىرلىق بىر نەرسە بولۇپ قالدى. شى جىنپىڭ ئىشەنچىنى يوقاتتى. شى جىنپىڭ ئىشەنچىنى يوقاتتى. لى دېگەن ئىسىمدىن قورقۇش كېسىلىگە گىرىپتار بولدى. مۇنداق ئېيتقاندا، لى كېچاڭدىن قورقتى. 6-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. شۇنى كۆرۈۋېلىڭكى، دۇنيا ھازىر بىر ئۆتكەلگە، بىر تاسقامغا توغرا كەلدى، بىر بۇرجەككە بۇرۇلىدىغان بۇرجەككە توغرا كەلدى دېسىڭىز، ۋەتەنداش، بۇ دۇنيا قانداق دۇنيا ئىدى؟ بىز 4 يىل، 5 يىلدىن بېرى كۆرۈپ كېلىۋاتىمىزكى، جۇڭگولۇقلارغا نەپ يەتكۈزگەن، جۇڭگولۇقلارنى دوللار خەجلەيدىغان ئورۇنغا چۈشۈرۈپ قويغان يەر شارىلىشىش بۈگۈن توختاپ، ئەمدى بېشىنى قايدۇرۇپ ياكى كەينىگە بىر قارىۋېتىپ، يەر شارلىشىشنى چەتكە قېقىش ۋە يەر شارلىشىش دەيدىغان سىياسەت چەمبىرىكىدىن چىقىپ كېتىدىغان بىر دۇنياغا كىرىپ قالدى، بىر دوقمۇشقا كېلىپ قالدى. ئەمدى قىزىق ئىش مانا مۇشۇ يەردە چىقتى. ئەمدى ئەڭ ئېغىر سوئال نېمە، ۋەتەندىشىم؟ مەسىلە ئات يەڭگۈشلەش ئەمەس. پوچتا ئاتلىرى دېگەن ۋاقتىدا بۇرۇن ھېلىقى ماشىنا بىلەن، ئايروپىلان بىلەن پوچتا خەتلىرىنى، خالتىلىرىنى توشۇيدىغان، توشۇمايدىغان ۋاقىت، ئۇ ئايروپىلان قاتناشلىرى يوق جاھانلاردا پوچتا ئاتلىرى دەيتتى، ئات بىلەن ئا پونكىتقا ئالتە ئات، ئا پونكىتقا يەتتە ئات، ئاشۇنداق توشۇپ يۈرىدىغان. ئۇدا بىزدە يول، بىزنىڭ ۋەتىنىمىز، جەمئىيىتىمىزدە ئۇنداق بولغان ئەمەس، ئۇيغۇر جەمئىيىتىدە، ياۋروپالاردا. ئاشۇنداق ئات بىلەن پوچتىكەشلىك قىلىدىغان، ئاتمۇ چارچايدىغان نەرسىغۇ، ۋەتەنداش. ئۇ چارچىغاندا ئا پونكىتى تاشلاپ قويۇپ، ئۇ يەردە كۈتۈپ تۇرغان يېڭى ئات بىلەن يەنە باشقا پونكىتقا پوچتا خەت ئالاقىسىنى توشۇيدىغان. خۇددى شۇنىڭغا سېلىشتۇرسىڭىز، دېڭ شياۋپىڭ كەتتى، ماۋزېدۇڭ كەتتى، جياڭ زېمىن كەتتى. ھەممىسى كەتتى. پوچتا ئاتلىرى يەڭگۈشلەندى. ئەمدى نۆۋەت شى جىنپىڭگە كەلدى. شى جىنپىڭمۇ يەڭگۈشلەندى. ھازىرقى گەپتىن، سۇ شاۋخۇانىڭ گېپىدىن، ئەگەر لى كېچاڭ ھاكىمىيەتنى ئۆتكۈزۈپ، بۇ بىر توغرىدا، توغرا ئىش. ما ئىش نېمە ئىشقا دېسىڭىز، ئىزباسارى كىم؟ سوئال قويۇڭ. شى جىنپىڭ كەتتى، ئۇنىڭ ئىزباسارى كىم بولۇشى كېرەك؟ يوق. ئۇ ئۆزىگە ئىزباسار تەيىنلىگەن ئەمەس. جۇڭگودا بۇنداق ئادەت يوق. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ما دۆلەتنى كىم باشقۇرىدۇ دېگەن نەرسە ئويلايدىغان ئىش يوق. شۇڭا لىن بياۋنى يوقىتىمەن دەپ، لى شاۋچىنى يوقىتىمەن دەپ، ماۋزېدۇڭ بۇ دۆلەتنى 10 يىل ئاپەتنىڭ ئىچىگە تاشلىغان، ۋەتەندىشىم. ئاي، ئۆلۈپ كەتكەندىن كېيىن مۇشۇلار ھاكىمىيەت بېشىغا چىقىدۇ دەپ، ئىچكى خىتاينى يوقىتىش ئۈچۈن 10 يىل مەدەنىيەت ئىنقىلابى دېگەننى باشلىغان دۆلەت تۇرسا بۇ. شۇڭا ھازىر شى جىنپىڭ بۇ 12 يىلدىن بېرى ئۆزىنىڭ ئىزباسارىنى تەييارلىمىدى. ھېچكىم يوق. بۇنداق ئەھۋال ئاستىدا غايەت دۆلەت، غايەت زور دۆلەت، ئويلاپ كۆرۈڭ. مىلادىي 20-ئەسىرنىڭ 1911، 12-يىللىرى، 20-يىللىرىغىچە، 30-يىللىرىغىچە جۇڭگودىكى 14 نەپەر مىلىتارىست، شۇنىڭ جۈملىسى شېڭ شىسەيمۇ شۇنىڭ ئىچىدە. 14 نەپەر مىلىتارىست بۇ جۇڭگونى نېمە قىلىۋەتكەنلىكىنى تارىختا يېزىلمىدى، ئەمدى چىقىدىغۇ. ئەگەر گوڭچەنداڭ، گومىنداڭ كېتىدىغانلا بولسا، ئاندىن چىقىدۇ. مۇشۇ گومىنداڭنىڭ ئۆزى بىر مىلىتارىست، گوڭچەنداڭنىڭ ئۆزى بىر مىلىتارىست. ھاكىمىيەتكە قارشى تۇردۇڭمۇ؟ دېمەك، سەن مىلىتارىست. سەن گومىنداڭ ھاكىمىيىتىگە قارشى تۇردۇڭ، گوڭچەنداڭ، سەنمۇ مىلىتارىست. مۇشۇنداق يېڭىلىق دەۋرىگە كىرىپ كەتسە، ۋەتەندىشىم، مەن بۇ يەردە پەقەتلا ئويلايدىغىنىم تىبەت خەلقى بىلەن ئۇيغۇر خەلقى. شۇنداقمۇ يا؟ ھەر كىم ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئويلايدىغۇ. شۇڭا مۇشۇنداق يېڭىلىقتىن ساقلىنىپ قېلىش ئۈچۈن شى جىنپىڭ كەتتى دەيلى، لى كېچاڭ ناھايىتى ئېغىر ۋەزىپىنىڭ ئۈستىگە چۈشىدۇ. يەنى شى جىنپىڭنىڭ سىياسىتىنى داۋاملاشتۇرىدىغان بولساڭ، بۇ ھاكىمىيەت بېشىدا بىر سائەت تۇرالمايسەن. سىياسەتنى ئۆزگەرتىشىڭ كېرەك. ئاستا-ئاستا ئۆزگەرتىشىڭ كېرەك. جۇڭگونى ئىچكى يېڭىلىقتىن، ئىچكى قالايمىقانچىلىقتىن ساقلىشىڭ كېرەك. ھەتتا جاڭ زېمىنمۇ ئەينى ۋاقىتتا مۇشۇ گەپنى ئېغىزغا ئېلىپ، بىز مۇشۇنداق، مۇشۇ دەۋردە تۇرغىنىمىزدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگو خەلقى ئالدىدا جىنايەتچىگە ئايلىنىپ قالماسلىقىنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم. ئەگەر جۇڭگو جەمئىيىتىنى ئىچكى ئۇرۇشقا ئىتتىرىپ قويساڭ، نېرى تۇر، بېرى تۇر دەپ ھاكىمىيەتنى تاپشۇرماي خەلقنىڭ قولىغا، جۇڭگو جەمئىيىتىنى ئىچكى ئۇرۇش جەمئىيىتىگە ئايلاندۇرۇپ قويىدىغان بولساڭ، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەۋلادتىن ئەۋلادقىچە بېشىدىن كەتمەيدىغان جىنايەت بولىدۇ. تىبەتنى قىرغىن قىلىشى، ئۇيغۇرنى قىرغىن قىلىشى بۇ ھاكىمىيەتنىڭ مۇۋەپپەقىيىتى بولىدۇ. خىتاي مىللەتچىلىرىنىڭ نەزىرىدە تىبەتنى قىرغىن قىلىشى، ئۇيغۇرنى قىرغىن قىلىشى بۇ مىللەت، بۇ پارتىيەنىڭ مۇۋەپپەقىيىتى بولۇپ سانىلىدۇ. لېكىن ھېلىقىدەك ئىچكى قىرغىنچىلىققا تاشلاپ قويۇش بۇ پارتىيە، بۇ ھاكىمىيەتنىڭ ئەبەدىي بېشىدىن ۋە ئىسمىدىن نېرى كەتمەيدىغان جىنايەت بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا لى كېچاڭ كەلدى، شى جىنپىڭ كەتتى دېگەن گەپ تىنچ يول بىلەن ئۆتكۈنچى دەۋر. ئوتتۇرىغا چىقىدۇ ھەمدە ئۆتكۈنچى دەۋرنى تىنچ يول بىلەن ئۆتكۈزۈپ ئېلىش.